کیتی ہے احمد مال دے سارے بندے کوں ناجائز سݙ تے انہاں زیادتی کیتی ڳئی ہے۔ زیادتی دا اے ہوئے کہ 2 سال پہلے اونکوں شک دی بنا تے تھپڑاں، چاٹے، غصے مار تے بھڄا ݙتا ڳئے۔ اساں اونکوں ٻاہر روکے کہ دوبارہ تساں اینکوں نہ سݙیجو۔ اگر تہاݙی کوئی گھر دی عورت یا کوئی بندہ اینکوں سݙیندے یا کوئی تہاݙا ملازم سݙیندے اینکوں، تاں پلیز مہربانی نہ سݙیا کرو۔ اڄ اونکوں زید ناں، محمد زید ولد محمد رشید، اونکوں سݙ تے لفٹ تے بہانہ کیتا ڳیا کہ لفٹ خراب ہے۔ جیندے کول بندہ لفٹ تے چلا ڳئے، لفٹ دے بعد انہاں ݙو ترے دفعہ آن آف کیتے، جیندے خاطر او بندہ وچ آ ڳئے، ایکسپائر تھی ڳئے۔ اوندے بعد انہاں لوکیں شیشہ وی نہیں توڑ ݙتا۔ اوں وقت تقریباً اتھاں لوگ، میڈیا موجود ہئی، اتھاں 112 وی موجود ہئی، پولیس افسران وی موجود ہن۔ انہیں نہیں توڑ ݙتا شیشہ، لہٰذا اساں اپݨی لٹکا ݙتے، جنہیں اساں آپ توڑے شیشہ، بندہ ایکسپائر تھی ڳیا۔ انتہائی زیادتی ہے۔ میں اپݨی میڈیا کوں، اپݨے وکلا کوں، اپݨے تمام دوستاں کوں کہ حق تلافی کیتی ونڄے۔ اے لوگ قاتل ہن، قاتل ہن، قاتل ہن۔ اور انہیں تے 302 دی ایف I R کرݨی چاہیدی ہے، لازمی تے ایف I R. اوندے بعد نہ تاں ساݙا دھرنا ہر چوک اچ، ہر شہر اچ، ہر علاقے جو سے۔ میرے ہتھ ݙیکھو، آپ شیشہ اے شیشہ تروڑ تے اساں آپ ہی 112 ٹو کھڑی ہے، اے شیشہ انہاں کوں عزیز ہے، بندہ عزیز کائنی۔ میکوں شیشہ کیڑھا توڑ ݙیندے، میکوں پکڑی ودے، میکوں نہیں آوݨ ݙتا۔ شیشے دی ڳالھ جاندا کہ شیشے دی ڳالھ کائنی۔ پری پلان انہیں ساݙے تے پروگرام بݨائے کہ مارنا ہے۔ انہاں نے مارے اور ذاتیات بݨا تے مارے، اے زیادتی کیتی ہے۔ ہوں ویلے ریسکیو موجود ہے، پولیس وی موجود ہے، کئی پولیس والے نے نہیں آکھیا کہ شیشہ توڑݨ ݙیو، مالکیں آکھیا اساں شیشہ کائنا توڑݨ ݙیسوں۔ انہیں بے غیرتی کیتی ہے۔ موقع دے اتے ساݙے بندہ اندر اوندا مطلب ساہ گھٹیا رہ ڳئے، انہاں نے ایں نہیں آکھیا کہ چلو شیشہ توڑ تے اقبال دی جان بچا گھنوں، کیونکہ پری پلان ساݙے تے کیتے انہیں۔ اے 2 سال پہلے انہیں ایہا چودہ کی کیتی، انہیں دے عورتاں انہیں کول نہ جھلیندیاں ہن۔ اے بے غیرتیں تے فیصلہ کیتا، انہیں ماریا انہیں کوں فیصلہ کر، انہیں آکھیا کہ یار ساݙی بے عزتی نہ کریں جو چھوڑ ݙیو، بندے کوں کم توں بھڄا ݙتا نے، ساݙا چھوکرا چھوڑ تے آ ڳیا واپس۔ ہوندے باوجود اے ولا انہیں دے عورتیں دے فون آندن، آ ساݙے پردے لا ݙے، اساݙے گھر دا اے مسئلہ ہے، ولا انہیں دے عورتاں نہیں جھلیندے، انہیں ایں بچے دی جیڑھا بندہ فوت تھئے، ہیندی والدہ ڳئی انہیں کنے جو تساں اپݨے عورتیں کوں سمجھاؤ، تہاݙے عورتاں اے بے غیرتی ملیندن، میݙے پتر کوں نہ سݙن، اساں پتر کوں روکی کھڑے سے۔ جیں ویلے اونکوں روک ݙتا ڳیا، ہوندے بعد ایندا مالک ہے جیڑھا او عمرے دے بہانے تے سعودی ڳئے پیا، ڈرامہ کیتے ہوں بے غیرت نے، ولا اینکوں گھروں ونڄ تے اوندا داماد، اوندے بیٹے اینکوں سݙن کہ ساݙی لفٹ خراب ہے، مہربانی کر ڄل۔ جیں ویلے او اتھاں آئے، ہونکوں پری پلان کر تے اونکوں ماریا ڳئے۔ ایویں مارے نے، کیونکہ شیشہ کیوں نہیں بھنا ݙتا؟ شیشہ بھنے نا تاں ساݙا چھوکرا بچ ونڄے ہا۔ اے زیادتی کیتے نے۔ اساں پولیس کوں، اساں ڈی پی او کوں التجا کریسوں، اے ایف I R کرن، اور ایف I R کول پہلے اساں پولیس کوں آکھیندے کھڑوں، ایس ایچ او کوں 500 دفعہ آکھے توں بندے گرفتار کر، او کہندے ہاں کر گھنساں، جبکہ کوئی کارروائی کائنی کریندا پیا، چپ کیتی تے کھڑے چا۔ اساݙا بندہ جیڑھا ہے نا، تساں بیان ݙیو، تساں بیان ݙیسو، اوندے بعد کارروائی کرسوں۔ 2 گھنٹے لفٹ بندہ ساݙا پھسیا رہ ڳیا، یا پولیس کھڑی رہ ڳئی ہے۔ ہی پولیس نے نہیں آکھیا جو بھیݨ دے چوݙا دروازہ ایندا بھنݨ ݙیو شیشہ۔ پولیس زیادتی کریندی پئی ہے۔ اساں ڈی پی او کوں التجا کریندوں، مہربانی کر تے اساݙی کارروائی کیتی ونڄے۔ اے پیسے دی بنا تے چھٹ ویسن، اے اپݨا پیسہ استعمال کیتی ٻیٹھن۔ ڈی پی او کوں ساݙی التجا ہے، ساݙی کارروائی کرن، اساݙے ملزمان کوں گرفتار کراون۔ اے گرفتار کائنی کریندی پئی پولیس، اساں نال زیادتی کریندی پئی ہے۔ ہک پیغام ہے، اگر لفٹ خراب ہئی تاں چلی کیویں؟ اے کوئی بندے پچھے انہیں کولوں کہ لفٹ آن کیویں تھی؟ پچھے انہیں کولوں کہ لفٹ آن کیویں تھی یار؟ کوئی جذبات دی ڳالھ کائنی۔ کہ اے حادثہ کائنی، پورے شہر کوں اساں آہدے پیوں، اے حادثہ کائنی، پری پلان قتل ہے، قتل ہے۔ اگر اور عزیز جیڑھا ہے، پری پلان اتھوں غائب تھئے، سعودی کھڑے، آپ عمرے تے چلا ڳئے، پچھوں بندے قتل کرا ݙتے۔ بندے کوں قتل کرایا، ساری میڈیا موجود ہے، ساری میڈیا کوں پتہ ہے، پولیس کوں پتہ ہے، قتل ہے۔